سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبتعكم كبرات تخاتلتنا نلوم قدام 13 سنة 2026 زدلنا لكم زيناتات صعبة قربي وفلما قن أرستاتو إرترا بإثيوبيا زقرب اللاخستي نتيجاتو بوتو أبناء برهان يسوس زقربوا حتى تقبلنا ترغيبو دباوي قجت إرتران جوبتن ممهارق خون كمزلو تقليتو دبوب سودان أب تقادو بإثيوبيا زركب معسكر سراويت قبسي عزياتو حيلتات قلتوف دقف كبرت تحسنت سبعوي مسل فتسي مقبل منقسط السودان كسيسو باكستان أوجت 24 ساعات تسمع سلام أمريكان إيران كفر من كم زخ الجليتا إرترا نتبلع الوت حلفتي تان سبب سلطان إثيوبيا إرترا نعطقات جلتات بمحجاز أبكرنا أفريقيا حدش وتادر أو جت نملع على تسرح على كبلو نزقربو خستي بتصنع نتيجاتو منستري زينا إرترا أبز قديا ملكيتو أبزهابو ملسي نتبو أجن إثيوبيا زقرب خستي مسرت زي بلو تياتراون فتراون قبل نقفوه أزي دبلوماسياوي وطري جديد زلو دايركتور هاجراو سليان أجلجلوت ستان إثيوبيا أمباسادر ريروان حسين أما خارق قدامي منستر جيتاتشو وردان نتبع حبر أب الجزيرة زوج وعنكت سعيبيو كلتيهم اتهم لعلو سبب سلطان إثيوبيا بقانقا إنجليزية أب الصحف وصحف مراحة حوحات بدفيت إرترا أب زقربا معلتات أب الفيدرال منقستي إثيوبيا داقما يوقع لمجمار يدالو كمزلو قليتهم سبب سلطان إرترا نتي أب كل الأمحارة أنصار سراوت فيدرال منقستي زواقع زل عطوق حيلي فانون بحوحات كساقسو سراوت دقافي هبو كمزلو زخصصو اتهم سبب سلطان مراحي هقدف إسياس أفوركي نتي أب حدار كلتشان إسران كلتن استفر رمس من معسلام بريتوريا بصنع حق أوامو كمزيسان حنون وسيخم أسفيرهم أزي بريروان حسينين جيتاتشو ردان زقربا حبراوي صحف أب منقو فيدرال منقست المرحلة تقلاين زلو استفلالي بوليتيكاوي مرقصي زقول لحيو يخون مبر اتي إرترا زهبطو قلتوف ملاشا أب منقو خلتين قروا بتهاجرات زلو زي مقداونا بزقدد درجة يورد كم زلو زملكتيو إرترا أوشتاوي قديات ستا إثيوبيا إذا خمسة وتبتلقى قامي كتقلت سنحيا سرعات قدف أبزح حلفو 35 عامتات أب قديات قروا بتهاجرات ألقى بمئتاو نعمت إن قبل شبراويان حيلتات كتحبابرن كساسين مسنحو تنتنتي بوليتيكا يقلتو ሊቀ ጳጳስ ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ኢትዮጵያ ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት አዲስ አበባን ብፁዕ አቡነ ብርሃነ ኢየሱስ በምክንያት ጥሎታ ሐዋርያዊ ኃላፊነቶም አረኪቦም እነ ቅድስት መንበር ብዘቕረቡ ሕቶ መሰረት ርእሰ ሊቃነ ጳጳሳት ሌዊ መበል 14 ሕቶኦም ከም ዝተቐበሉ ብፍሉይ ልኡኽ ቅድስት መንበር ብፁዕ ካርዲናል ክላውዲዮ ኣቢሎም 12 ሰነ 2026 ዓመተ ምህረት ወግዓዊ ተገይሩ ተካኢ ብፁዕ ካርዲናል አቡነ ብርሃነ ኢየሱስ ብምዃን ሓጋዚ ጳጳስ አዲስ አበባ ዝነበሩ ብፁዕ አቡነ ተስፋ ስላሴ ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት አዲስ አበባ ኮይኖም ተሸይሞም ክብል መደበር ቴሌቪዥን ሰላም ካቶሊክ ጸብጺቡ سرعات قدفن أب جوبوتي سراوت لإخو وررا زفتصملو ورح سنة 2008 أبزقنا زي 18 عمد كم زمل نتو قداي زكتاتلو إرتراويان تقاومتي إني إريسات قليتهم أب مانغو إرتران جوبوتن دواوي قدشس استرائيلو مبال 18 عمد أب زكرلو أوان هقدف مسقروا بتهاجراتن حيلتاتن بمخان كالو كويناتن قدشتن نمولع يسرح مهلاو خمس حزنهم اتما بأديس أبابا زمدبرهم قدايم تقاللتي إرتراويان تقيسهم سرعات قدف مس جيبوتي أب فلمانات النتا ورح سنة 2008 أب قدشتكوا انت أتوا حدا معلتي مقلت يخون مبريخي هبلو بمن قد قطر نتقدشت أب ورح سنة 2010 كم زفتحو تسبسابات يملكتو أبتي أصحابي دوبات إيرتران جيبوتن عسكروز نبرة سراويت مونغونيا هاجر دما أب 2010 كم زوت ذكريو سرعات قدف بحر مورارن حلاقت قدشتن كوناتن بملباسو نهزبنا أب حسر مكرا خنبرو مغنيات كوينيو قبل بوليتيكانيا محمود يقلت أنا أتي سرعة قدف أول حسنة زول عقجت إيرتران جوبتن أب أديس أبابا نيرا أزيو أسن بدنا إنيرو ولا قوات قجت بمنقون جنات قطر كفتح تخالي خزبنا قلن زاقيد زخونا يخون حبريتها يبلون إزد ما يحزنك أيو كبل تقادلاي تصفهم يذكر سرعة قدفن هزبن هاقرن إيرترا مالكو عمدوينو أب كناتن قجتن ينبرون بمهلاو نزيهوات إيرترا وزيقا كمرل جيرو بمهلاو خزب إيرترا تقاليسون سرعة إسياس كوجدو خمزلو دما التحساسيبهم أما وداتا دما بمغنيات مبل 18 عامة قجت إيرتران جبتن عنا إيرتراويان ممهارنا خخونا لو قبلو لبوا أم حلاليفهم جواب سودان أب شناخ العلوي نايل كبابي باقاك كنقاساقس تسنحي معسكر سراويت قبطي بوقعي قعد صوت إزاز أم حلاليفا
ኣብቲ ምስ ደብ ኢትዮጵያ ዘዳውብ ከባቢ ዝነበረ ወተሃደራዊ ማዓስከር ግብፂ ኣብ ዙርያ ግድብ ህዳሴ ዘለዋ ረብሓ ንምሕላው ትጥቀመሉ ዝነበረት ስትራቴጂካዊ ማእኸል ክትትል ከም ዝነበረ ይሕበር። እዚ ውሳነ ደቡብ ሱዳን ኣብ ሓይሊ ሚዛን ዓብይ ለውጢ ከም ዘምፅእ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ ዝገልጹ ክኸውን ከሎ እታ ሃገር ብሰንኪ ኩናት ሕድሕድ ሱዳን ዝተኣጓጎለ ንግዲ ነዳዲ ንምክሕሓስ ምስ ኢትዮጵያ ዘለዋ ቁጠባውን ትሕተ ቅርጻውን ምትእስሳር ንምድንፋዕ ዘለዋ ድሌት መርኣያ ምዃኑ ይሰማምዕሉ። ኣብ ፓጋግ ዝነበረ ማዓስከር ሰራዊት ግብፂ ሰብ ሞያ ቴክኒክ ሎጂስቲክን ሓዊሱ ኣስታት 260 ዝኾኑ ግብፃውያን ከም ዝነበርዎ እቲ ሓበሬታ የመልክት። ርክብ እተን ክልተ ሃገራት ኣብዘን ዝሓለፋ ውሑዳት ሳምንታት ኣብ ወጥሪ ከም ዝነበረ ዝንገር ኮይኑ እዚ እዋናዊ ውሳነ ደቡብ ሱዳን ኣብ ፖለቲካዊ ኣሰላለፋ እቲ ዞባ ዓብይ መዘራረቢ ዛዕባ ኮይኑ ይርከብ። መንግስት ሱዳን ሓይልታት ቅልጡፍ ደገፍ RSF ኣብ ዳርፉር ሰባት ኣብ ምስግጋርን ኣካላት ወዲ ሰብ ዘይሕጋዊ መንገዲ ወስዱ ኣለዉ ብምባል ብወግዒ ከሲስዎም። ናብ ቤት ምኽሪ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ዝቐረበ ደብዳቤ ኣምባሳደር ሱዳን ኣብ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ደቡብ ዳርፉር ኣብ ዝርከበ ቤት ማእሰርቲ ዳግሪስ ዳርጋ 20,000 ዝኾኑ ሰባት ተኣሲሮም ከም ዘለዉ ሓቢሩ። እቲ ደብዳቤ ካብ ኮሎምቢያውያን ሰርቢያውያን ዝመፁ ወጻተኛታት ሰብ ሞያ ሕክምና ካብቶም እሱራት ኣካላት ወዲ ሰብ ከም ዘውፅኡ ጸኒሖም ድማ መርትዖ ንምጥፋእ ብምስጢራዊ ከም ዝቐበርዎም ይኸስስ። እቲ መንግስቲ ብተወሳኺ ኣብ ኤልፋሸር ኣብ ዝርከብ ቤት ማእሰርቲ ቨላ ዘሎ መስካሕክዒ ኩነታት ዝሓበረ ኮይኑ ብሰንኪ ኮሌራን ጥሜትን ብኣማይት ዝቁፀሩ ሰባት ከም ዝሞቱ ገሊጹ ክብል ጸብጻብ ሱዳን ትሪቡን ይሕብር። ብተመሳሳሊ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ብዛዕባቶም ካብ ሓይልታት ቅልጡፍ ደገፍ RSF ዝኸድዑ ዘለዉ ኣዘዝቲ ስጋኣቶም ይገልጹ ኣለዉ። ትካል ሂውማን ራይትስ ዎች ኣብ ዘውፅኦ ህፁፅ መግለፂ ዕጡቓት ሓይልታት ሱዳን ነቶም ዝኸድዑ ኣዘዝቲ ብሰንኪ ዝፈጸምዎ ከበድቲ ገበናት ውግእ ተሓተቲ ክገብሮም ሓቲቱሎ። ክልተ ፍሉጣት ላዕለዎት መራሕቲ ወሃብቲ ህፁፅ ደገፈ ኣብ ቀረባ እዋን ካብቲ ሓይሊ ብምኽዳዕ ብሃገራዊ ሰራዊት ሱዳን ተቐባልነት ዝረኸቡ ክኸውን ከሎ ጉጅለታት መሰላት ግን እቶም መራሕቲ ብዘይ ተሓታትነት ናፃ ካብ ዘሕለፉ ኣብ እዋን ከበባ ዳርፉርን ኮርዶፋንን ብሰንኪ ዝፈጸምዎ ዘስካሕካሕ ግፍዕታት ናብ ቅድሚ ፍርዲ ክቐርቡ ከም ዘለዎም ጽኑዕ መርገፂ ሒዞም ከም ዝርከቡ ጸብጻባት ይሕብሩ። ፓኪስታን ኣብ ዝቕፅሉ 24 ሰዓታት ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ታሪኻዊ ስምምዕ ሰላም ክኽተም ትፅቢት ከም ዝግበር ምግላፃ ዶቼ ቬለ ዝዘርግሖ ጸብጻብ ሓቢሩ። ክልቲኦም ወገናት ክሽምግል ዝጸንሐ ቀዳማይ ሚኒስተር ሸህባዝ ሸሪፍ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ዘተ ኣብ ምዕቡል ደረጃ በፂሑ ከም ዘሎ ኣፍሊጡ። ወሲኻ ድማ ፓኪስታን ነቲ ስምምዕ ብኤሌክትሮኒካዊ ኣገባብ ንምፍራም ምድላዋታ ከም ዝዛዘመትን ኣብ ዝመፅእ ሰሙን ብደረጃ ቴክኒክ ዝግበር ዘተ ከም ዝቕፅልን ኣመልኪቱ። እዚ ምዕባለ እዚ ነቲ ኣብ ዝቐረባ እዋን ዝተፈጸመ ተጻብኦታት ከብቅዕ ልዑል ተስፋታት ተነቢርዎ ኣሎ። ቀዳማይ ሚኒስተር ፓኪስታን እውን እቲ ታሪኻዊ ስምምዕ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ነባሪ ሰላም ንኽህሉ መሰረት ከንብር ከም ዝኽእል እምነት ከም ዘለዎ ገሊጹ። ፓኪስታን ኣቐዲማ ክልቲኦም ወገናት ነቲ ኣብ መወዳእታ ወርሒ ለካቲት ዝተጀመረ ግጭት ንምውጋድ ዝዓለመ ረቂቕ መቓን ከዳልዉ ከም ዝተሰማምዑ ገሊጻ ምንባራ ይዝከር። ካብ ወርሒ ሚያዝያ ጀሚሩ ተኽሲ ደው ኣብ ናይ ምባል ስምምዕ ተበፂሑ እኳ እንተነበረ ኣብቶም ዝሓለፉ መዓልታት ግጭታት ዳግማይ ከም ዝተላዕሉን ከበድቲ ክሳላታት ከም ዘጋጠመን ጸብጻባት ይሕብሩ። እቲ ሓድሽ ስምምዕ ኣብቲ ዞባ ተፈጢሩ ንዝጸንሐ ወጥሪ ኣብ ምቕላል ርኡይ ኣበርክቶ ክህልዎ ከም ዘኽእል ተንተንቲ ይገልጹ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ቀዳም ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ሶኒ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰልናዩ ንምነየልኩም።